الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات پڑھو محمد ذات صاحب تاج والمراج سیدنا شفیعنا ابوالقاسم محمد محمد ذات بلند و نال صلوات نازا مصطفی مصطفی سب پیمبر ملا بڑا لجپال دروازہ یا علی تو حق دا امام ہے
ਅਲੀ ਅਲੀ ਕਰਦਾ ਪਿਆ। ਆਖਣ ਲੱਗੇ ਤੂੰ ਅਲੀ ਆਂਦਾ ਹੱਕ ਕੇ। ਆਖਣ ਲੱਗਾ ਇਹਦੇ ਸ਼ੱਕ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਖਣ ਲੱਗੇ ਬਾਜ ਆ ਜਾ, ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਦੀ ਸਜ਼ਾ ਦਾ ਪਤਾ ਹੀ। ਉਸ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਡਰਾਓ ਨਾ, ਮੌਤ ਕੋਲੋਂ ਉਹ ਡਰਦਾ ਜਦਾ ਈਮਾਨ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਏ। ਅਲੀ ਅਲੀ ਕੜੀਆਂ ਜਕੜਿਆ ਹੋਇਆ ਤੇ ਟੁਰਦਾ ਟੁਰਦਾ ਜਾ ਰਿਹਾ, ਆਂਦਾ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਹੱਕ ਦਾ ਇਮਾਮ ਏ। ਖਜੂਰ ਦੇ ਦਰਖਤ ਦੇ ਕੋਲ ਆਏ ਨੇ। ਆਖਣ ਲੱਗੇ ਖਜੂਰ ਦੇ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਤੈਨੂੰ ਅਸਾਂ ਸੂਲੀ ਤੇ ਲਟਕਾਉਣਾ, ਤੂੰ ਆਂਦਾ ਅਲੀ ਹੱਕ ਏ। ਇਹਦੇ ਇਹਨਾਂ ਬਦਨ ਚ ਮੇਖਾਂ ਲਾਈਆਂ। ਆਖਣ ਲੱਗੇ ਵੇਖ ਤੇਰੇ ਬਦਨ ਚ ਖੂਨ ਦੇ ਕਤਰੇ ਪੇ ਡਿੱਗਦੇ ਨੇ। ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਜੱਲੇ ਹੋ ਗਏ, ਖੂਨ ਦੇ ਕਤਰੇ ਨਹੀਂ ਜੰਨਤ ਦੇ ਮੋਤੀ ਪੇ ਡਿੱਗਦੇ ਨੇ। ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ, ਕਿਉਂਕਿ ਜਿੰਨਾ ਮੈਨੂੰ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮੈਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਹੀ ਪੜ੍ਹਨਾ। ਅਲੀ ਆਲਿਓ ਆਖਣ ਲੱਗੇ ਵੇਖ ਤੂੰ ਆਂਦਾ ਅਲੀ ਹੱਕ ਏ। ਜਿਸ ਜ਼ਬਾਨ ਦੇ ਵਿੱਚ ਤੂੰ ਆਂਦਾ ਅਲੀ ਹੱਕ ਏ, ਅਸਾਂ ਤੇਰੀ ਉਹ ਜ਼ਬਾਨ ਕੱਟਣੀ ਏ। ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖਣ ਲੱਗਾ ਝੱਲੇ ਹੋ ਗਏ ਹੋ, ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਕੱਟ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟੋ। ਕੱਟੀ ਹੋਈ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਅਲੀ ਹੱਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਨਾ ਆਏ ਫਿਰ ਮੰਨਣ ਦਾ ਫਾਇਦਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਤੇ ਇਵੇਂ ਜ਼ੁਲਮ ਕਰਦੇ ਪਏ ਨੇ, ਨਾ ਘਬਰਾਇਆ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ। ਆਖਣ ਲੱਗੇ ਜਲਦੀ ਕਰੋ, ਇਹਦੇ ਬਦਨ ਚ ਮੇਖਾ ਲਾਓ। ਆਖਣ ਲੱਗੇ ਵੇਖ ਤੇਰੀ ਮੌਤ ਦਾ ਵਕਤ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, ਤੂੰ ਆਂਦਾ ਅਲੀ ਹੱਕ ਦਾ ਇਮਾਮ ਏ। ਜਿਹੜੀ ਗੱਲ ਇਸਨੇ ਸੂਲੀ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਕੀਤੀ ਉਹ ਗੱਲ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਜਿਹਨਾਂ ਦਾ ਅਲੀ ਇਮਾਮ ਏ। ਇੱਕ ਦਫ਼ਾ ਨਾਰਾ ਲੱਗੇ ਅਮੀਰ ਅੱਲਾਹ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਨ ਦਾ। ਅਲੀ ਆਲਿਓ ਘਬਰਾਇਆ ਨਹੀਂ, ਡਰਿਆ ਨਹੀਂ ਤੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਇਹੋ ਕੁਝ ਪਿਆਂਦਾ, ਉਹ ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਅਲੀ ਏ, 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 ਉਹ ਮੇਰਾ ਸਰਦਾਰ ਅਲੀ ਤੇ ਵੀ ਸੰਭਲ ਜਾਏਂਗੇ ਸਰ ਪੇ ਤੂਫਾਨ ਗਮ ਕੇ ਤੋ ਵੋ ਵੀ ਟਲ ਜਾਏਂਗੇ ਅਲੀ ਕੇ ਨਾਮ
سے جس کو بھی ہوگی دشمنی پاؤں شبنم پہ بھی رکھے گا تو جل جائیں گے. میرا سردار علی جی تے اسی مٹھا پڑھتے پے ہاں تو پھر مٹھے نعرے مارو حق انصاف کرو. او میرا سردار علی اے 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 اللہ سے جو تو صبح مسا مانگ رہا ہے دراصل تو خود اپنی سزا مانگ رہا ہے. دشمن ہے تو زہرا کا کبھی سوچا ہے تو نے کس منہ سے تو بخشش کی دعا مانگ رہا ہے. او میرا سردار علی او میرا سردار علی او میرا سردار علی او میرا سردار علی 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 چلو میں لیے دریا کی پیاس کھڑا ہے چلو میں دریاؤں کی پیاس کھڑا ہے شبیر کا منظور نظر کاس کھڑا ہے. یہ کالے لباس سمے عالم نہیں ہے لوگو مہدی کے انتظار میں عباس کھڑا ہے. میرا سردار آندھ نے تو گھبرایا نہیں ڈریا نہیں مسکرا کیا کہ لگا تنو پتا نہیں میرا پیر ہوے جڑا ڈوبے سورج نو واپس بلائے اونوں علی آخدے. مسکرا کیا کہ لگا تنو پتا نہیں میرا پیر ہوے ایک رکاب تے پیر رکھے دوجی رکاب تے پیر پہنچن تو پہلا جڑا قرآن ختم کرے اونوں علی آخدے. او میرا سردار علی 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 ملک لک شکر مناوا ملک لک شکر مناوا حق دی گل سنا میرا سردار علی علی والے ہو شیر سناوا ایمان تازہ ہو جے اک لگے ویکھ تینو سولی تے لٹکان لگے آ تیری موت دا وقت قریب آ گیا ہے. مسکرا کے آواز دے کے آندا اے سولی تے کیتے دہاڑے گن گن کے تہاڈی اپنی مرضی. امیر اللہ سلام دا نوکر دیوانہ پروانہ مستانہ مسکرا کے آندا اے سولی تے کیتے دہاڑے گن گن کے پال موت دے رخ نو ہاتھاں دے نال مل مل کے پال موت دے رخ نو ہاتھاں دے نال مل مل کے میرے تے اج ممبر بناوا ایندے تے اج ممبر بناوا جڑا گل سنا وا میرا سردار علی بے موسمیاں
اجڑ گئی نے علی دیاں دیاں. دعا کرو کسے بہن دے سامنے تسا بھرا ماریا نہ جائے. مومنو 70 قدم دا فاصلہ آئی, بی بی کو جاندی رہی ہے زمین اچھا, میں بھرا دی نماز ویکھاں. مومنو کوئی بہن بھرا دا دکھ برداشت نہیں کر سکتی, بی بی دا زند حاجیو انج لمارو ادھر ریا کوئی نہیں, نمازیو انج لمارو ادھر سارے مر گئے. دسنا چاہنا بھیر بھرا نو ملن کیویں آئی, وس دے بھین بھراوا کو تے چٹڈی کو لوٹی پا گئی, ریا 70 قدم تے ویر کوئی دا بی بی کرتے ٹینڈے را اگے چپ کر کے خاک دب گئی. آئیے لاش برا تے ویلے جنڈا چادر سر کو لا ہاتھ نہ بول بول بس دے بین بھراوا کو تے چٹڈی کو لوٹی پا گئی, ریا 70 قدم تے ویر کوئی دا بی بی در تے را گے ہاتھ نہ بال پیا نہیں کس دیوی دے کول آئی تے چپ کے خاک دب گئی. آئیے لاش برا تے ویلے جنڈا چادر سر کو اللہ ملن کیویں آئی, ہتھاں وچ ہتھ کڑیاں سر تے چادر کوئی نہ, بہن آئیے پھرا نو ملن. یہ کچھ پیا دیے حسین مدینے والی زینب دا سلام ہوئی. حسین دس کدی بھیڑا بھراواں نو انج ملن آئیاں جیویں میں آئی ہاں. واہ جی واہ, آج اماں دی جائی میں کلوکا ماریا گیا, میری ماں آئی ہے میرا نانا آیا, منڈا بھرا سنایا منڈا بابا دی نجم چھوڑ کے آیا. دیر کیوں لائی آ مومنو, جدوں دیر دا نام آیا علی دی دی سملی نے بی بی دا زندہ تے کو ڈس دی, میں کیوں نہیں آئی تے یسرب دا پاک شہزادہ تیرے پتر سچا دیدی تاج پوشی وچ میں کو لگ گیا وقت ماتم گل پیا پاؤں دیر تئی آئے وہ امت
تو لٹیں دی رہی تیرت تاج تری کبرا دا ہن فارغ تھی کے آ گئی آئے اٹھ مل گل پیو سگا برادری لاش تان کھڑی ہے آخس ناراض نہ تھی میری غربت تے تینوں میں دفنا نہیں سکتی میرے ہاتھ رج گئے وچ رسیاں دے ہاتھ پیر بنا نہیں سکتی تے تیرے قاتلاں جیویں میرا برقع لٹیا ہے تفصیل دسا نہیں سکتی تے میری غربت ویخ میں بہن ہو کے ہاتھ میت نو لا نہیں سکتی میری غربت ویخ میں بہن ہو کے ہاتھ میت نو لا نہیں سکتی ہوں تھوڑے سامنے ذاکر اہل بیت کاری القصائد بحر المصائب جناب ذاکر اہل بیت ذاکر قیصر عباس خان آف لیا انہاں دے بعد ذاکر اہل بیت ذاکر علامہ سید عمران حیدر نقوی صاحب وہ خطاب کر سن ہوں تھوڑے سامنے ذاکر اہل بیت بحر المصائب کاری القصائد ذاکر اہل بیت ذاکر قیصر عباس خان آف لیا وہ خطاب کر سن دعا برائے طلوع شمس محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وآلہ ابائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتیٰ تسکن و ارزقتن و تمتعو فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد اللہم صلی علی محمد و آل محمد سارے پڑھو صلوات بلند آواز نال سلوات کا پڑھنا بہت بڑی عبادت ہے سارے اچھے آواز میں پڑھو سلوات اپنے اپنے گناہ دی بخشش واسطے سارے پڑھو سلوات تہاڈے ذہن وچ جتنا آل محمد دا مقام بلند ہے اتنی بلند سلوات پڑھو نعرہ تکبیر بلند آواز نال خالق دنا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سارے پڑھو صلوات بلند آواز ہر مجلس تے گزارش کرتا ہوں نا مدینے والے سید آمن والے بندے دی نیت کو دے دین حیثیت کو نہیں دے دے جیڑا بندہ نیت نہ لا کے ہی دروازے تے جھک ونجے واتی تین لج پالن گزریاں یاد نہیں دیویں دے زندگی ہوئے وت ایک گل بھی نہیں پوچھ دے کہ تے من زالے شراف تے گھوڑے دی واگ اچ ہتھ کیوں پایا ہا شرط ہے کہ نیت صاف ہوئے شاعر نے کیا خوب لکھے توجہ کی تو لطفہ سی اور لکھ دن نہ کئی شخص دی قابلیت دو دے دن نہ سائل دی زہری حیثیت دو دے دن مدینے دے لجپال سادات باقر فقط ہر سوالی دی نیت دو دے دن مولا تو گوست رکھے کافی سفر کر کے آیا تھوڑا مہمان آ جتنے بیٹھے ہو حق بن دے میرے نال بول سو ضرور حق بن دے مجلس دی زینت بن کے بیٹھے کرو اون زبان دا کیا فائدہ جڑی اگے پیچھے بولے تے مولا دے ذکر چ نہ بولے تہاڈے چھویں امام دا فرمان اے اون زبان کو قبر چ لکنت نہ سی جڑی سارے ذکر چ بہ کے بولے سی مولا تو نوستر رکھے تو سارے پڑھو سلوات میں ڈیوٹی شروع کر دے ماں
أعوذ بالله من الشيطان الرجيم يا علي بسم الله الرحمن الرحيم پڑھو صلوات الحمد لله رب العالمين پڑھو صلوات الصلاة والسلام على خير خلقه ورسوله أشرف الأنبياء والمرسلين پڑھو صلوات وسيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا يا بالقاسم محمد پڑھو محمد ذات صلوات الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المحرومة الأنك أميرة سيبيا سيدة النساء العالمين پڑھو سين دي ذات صلوات می بیا دے داشت میرا اے گئی تنہا جڑے بندے گھروں اس آس تے ٹرے ہو ونجو علی دی دھی کو مکان دیوں انہاں بندیاں نوں دعوت دیوں نا میں جڑے رو سکدے ہو می بیا دے داشت میرا اے گئی پرایا ملک داشت میرا اے گئے تنہا تو وطن یاد آیا پانی پہ جب نظر پڑی ہر تشنا دہنیا زندگی ہوئی گئی اور لے کے ہر چیز مدینہ سے چلی تھی زینب بھائی کی لاش پہ آئی تو کفن یاد مولا تیری مکان قبول کر بی بی آدھی آنکھیں تا برکا پاکے تیرے کول آونیا داڑھی گرم زمین ای چادر وچھا روندی کھڑی معصوما آکے ملا ونیا پتراں دی ہووی مونج تے اصغر جیوا پایا نہ کہیں کفن تن پاش پاش تے بھینی نہ رج کے رنیا مسافر ہے دلا آش تے جڑے روڑ ہے جڑے کچھی دے بین تھوڑ دک دے ہو زندگی ہو یار میں لکھوا رہا تھا جین دے رہا جڑی آدھی ہے ویری میدہ ہوئے تے روانی میں تو نہیں دے دے میں نہ کر بلا دنوا آپ بھی ہیرنے مولا تیرے جی بابا ہاتھ رو مانگ میں لکھوا رہا تھا ہاتھ رو مانگ میں لکھوا رہا تھا بی بی آدھی ہے پرایا مل گئی تے بین پر دادا رہی میں نہ کر بلا دنوا آپ بھی ہیرن جی بابا میں لکھوا رہا تھا جیڑی آدھی ہے بھی
पैदा होए तेरवाणी मैं को नहीं दे दे ओ मैदा त्री दिया दा दसा वीरन वे माला तेरी मकान कबूल करे यार बीबिया दिए है कदसिया आ मुंदरी कह लाई ओ मेरा पर जिब्रील ते सब हणाला आ वीरन वे जी तेरा यार ओ मैं हूं मजलूम दवा के अपना और जैंदी मैयत ते वारिस कहे नहीं जेड़ा मरण दे बाद भी कैदी है वो जद कई दंजी तीर लाए नहीं हाय हाय ओ जैदे वतन ते उन भी पुत्र आए अब मजबूरन लाश ते आए नहीं ये दर दरुएन मेरे मौला दे वो कई हाथ ते पैर बनाए नहीं तुम्हें रखे मेरी दुआ है सिवाय गम मैं हुसैन दे मौला कोई गम नहीं दिखावी एक हिस्सा इबादत मुकम्मल अपने टाइम दे अंदर ड्यूटी देना चाहना दिल चाहता है दो शेर कसीदे दे सुनवावा ना बाबा थोड़ा बोलो और दिल चाहता है पहला कसीदा जनाबे अब्बास ते ना सुनवावा अलमाले दा हाँ जड़े गाजी दे मुरीद बैठे हाथ बुलंद करके नारा हैदरी लब पे आ जाता है मेरे पास देखो भैजन लब पे आ जाता है जिस वक्त भी अब्बास का नाम देर तक होंठों से खुशबू है वफा आती है बोला देखो अस्तर रखी ओ अलम मेरे मुर्शिद गाजी दा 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 अलम मेरे मुर्शिद गालेदा अलम मेरे मुर्शिद गालेदा अलम मेरे मुर्शिद गालेदा जेड़े गादी दे मुरीद बैठे हो पूरी तवज्जो अलम मेरे मुर्शिद गालेदा अलम मेरे मुर्शिद गालेदा अलम मेरे मुर्शिद गालेदा अलम मेरे मुर्शिद गालेदा जदों दूर नजरों आंदा है जदों दूर सादे सीन विच ठंड पांदा है सादे सीन विच ठंड पांदा है मुन करदा जिगर जलांदा है अलम मेरे मुर्शिद गाली दा बड़ी मेहरबानी इवें हक बनदा है बल्ला जितना पंध करके आ थकेड़ा लहा दी थे मौला तुहाड़ी जिंदगी दा राज करे देखो जिहड़े बंदे सिंध गए हो ना घर घर सरकारे वफा दा अलम लगा होया है ना जिहड़े सिंध गए देख सो घर घर अलम आले दा अलम लहरांदा पै मेहनत कहंदी है पूरे तवज्जो भाई जदों सिंध कलंदर आया जदों सिंध कलंदर आया अल्लाह सिंध को रंग चालाया अल्लाह सिंध को रंग चालाया ताऊ हिंदू आकर लाया अलम मेरे मुर्शिद गादा अलम मेरे मुर्शिद गादा बड़े मेहरबानी जेड़े बंदे हर नमाज के बाद दुआ मंगते हो ना बाहर आवे आवे ना दुआ मंगते हो ना बाहर आवे जब अल्लाह बावे बाहर तशरीफ घेना सी वर रंग क्या हो सी पूरे जगह भाई वल नजारे क्या हो सन पूरे तवज्जो भाई जदा बाहर आसे जदा बाहर आसे आ मिंबर नबी ते पासे पूरी तवज्जो नबी ते पासे
پاسے بل کعبے تے لہرا سی الہم میرے مرشد غالدہ الہم میرے مرشد غالدہ تبھی تا گھبرات رہی نہ گئیاں مولا تواری زندگی دراز کر رہے واقعی تھکیڑا لہا دیتے وے ایمیں حق بڑھنے ہیں مہمان دیو سلاف زیدہ ایک مل کے نعرہ سناو ایلی بادشاہ دے نام دا او پنج تن دا بن مستانہ مولا رنگ لے او پنج تن دا بن مستانہ مولا رنگ لے او پنج تن دا بن مستانہ مولا رنگ لے او پنج تن دا بن مستانہ کیا لائن دائیو ہے بولت پال گھر آنا مولا رنگ دائی جتنیاں نمازاں پڑھ جتنے روزے رکھ جتنی بار حج کر کے آ جتنی زکاتاں دے جب تک ولائے علی تیرے دل وچ نہیں تیرا کوئی عمل کارآمد نہیں ہے نے میں گل آ تینوں پاک منبر تے کھڑ کے بہترین مشورہ پیا دینا تیدا ہر ایک عمل بیکار ہے او تیدا ہر ایک عمل بیکار ہے او ایویں مفت نہ ٹکرا مارے او ایویں مفت نہ ٹکرا مارے او رکھ سید نال پیارے نجف دا شاہ جانے او پیچھے جھکے دار ہے پنج گانا مولا رنگ لے چھٹ دیئے جیندیاں دی جیڑے بندے گھروں اس آس تے ٹرے آو ونیو علی دی دھی کو مکان دے آو میں لکوارا کبھی بھی آ دیا کائے یو اللہ آپ سمجھیں کائے دتا چھٹ دیئے جیندیاں دی اور میں دہوی دی مر گئی اوہی کا الفت ویر غریب دی آئی جیڑی شام چرل اے دی رہے اے آئے آئے بھول گئی موت بھیراوانی اور جدہ ویچ دربار دے گئی اور میں نغازی ہوں گا پائے مول ویندہ جی میں چادرہ منگے دی رہے جی بابا میں لکھوارا کا بابا ہاتھ لبن بی بی آدھیا کہے کوئی تھوڑا لفظ کوئی نہیں کائے دتا چھوٹ دیئے جینے آدھی اب میں دہوی دی مر گئی اوہی کا الفت ویر غریب دی آئی جیڑی شام چرل ہے دی رہے آئے آئے مولا تیری مکان قبول کر رہے یار بی بی آدھیا کائے دتا چھوٹ دیئے جینے آدھی اور میں دہوی دی مر گئی اوہی کا الفت ویر غریب دی آئی جیڑی شام چرل ہے دی رہے ہائے ہائے آہ
میں تو بھول گئی مات بھیراوانی آ جنا ویچ دربار دے گئی آ میرا غازی ہونا پائے مول ویدا جی میں چادر منگ دی رہے آئے آئے بیٹھو ایک سورا نہ لے ترائے محمل ملن دل چند ہے سنو یہ لوگ بیٹھے ہو کچھی دے کے وین سنوا ماں تو آکو میں بشیر مہاری اکبر دی جاگیر دے بننے تے آ کھڑیے جا بیرا دے مہاری پردادا ٹرن دیا دینی محمل روک میرے سردار دا حکمے جڑے دردانے لوگ بیٹھے میرے پاس نہیں کہے جڑے گل کی تی سجاد رتوتی ٹڈا سا بھر گیا دے جب اگے درد ماری پاؤں پیدل ٹر کے آئیے ہائے ہائے لفظ آتا جو رو سکتے تھا اگے درد ماری پاؤں پیدل ٹر کے آئیے جڑا لفظ آ کس نا میرے لفظ نہیں مولا درجات بلند کرے سلطان و ذاکرین پیجن بابا احمد بھٹی فرمیندے ہیں موری محمد غازی سجاد اے تو پوچھتا دے تیرے سردار دا نام کیا ہے جی جابر ماما لہاؤ کے زمین تے رکھے آئے آدے بسم اللہ اے رحمان رحیم میرے سردار دا نام عباس ابن علی موری ماما جازی سجاد ایک آگ ایک وار بلا نہ جاوے میں نے ویر دا ڈاڈا سونا نہ جائے جا میرا دے مہاری تیرے کافرے دی حالت نے کہ میرا دل نہیں آتا تیرے پردہ دار محمد اللہ میں جھولی پھیلا بے جے رو سکنے تک اچھی دا بین کرنے میں تیری منت کردا چند منٹ محمد روک میں دوڑ دا بینا ون کے سردار دی منت کردا امید کرے نا تیرے پردہ دار معاملہ تو نہ لاس جابر دوڑ پائے عباس دی مزار تے آئے حالت کیا ہے سر وچ مٹی گرے پان چاک ماتم بیٹھا کریں دے مزار کمبیے جابر روندا کیوں ہے آدھے مولا عجیب رنگ دا کافلا آیا ہے جڑے ویلے دا کافلا آیا ہے میرا دل جاندے ماتم شروع کر دے مزار کمبی آواز جا میرے دسا انہاں کو جھڑک تا نہ وی دتی آدھے جھڑک نہیں دتی لیکن روک کھڑا جڑے ویلے دا روک کے میرا دل جاندے ماتم شروع کر دے مزار کمبی جابر مینو کوئی بول پے گن لدنا تے دسا کتنے محمل ہیں کتنے پیدل ہیں کتنے سوار ہیں جابر رو کیا دے کہ قافلہ شام وچوں جیندی کول پوشا کسی آئے ترائے محمل ہیں میں سے دور آنے دو مرد نے ہمراہے ہے کہ بی بی بل بل آہدی ہے تے عباس کونے ہو ہائے ہائے اطلاعے کیڑی گر نالہ سنگدی میں محمل تو میں کو اٹھ تو آئے جی آیا شام دی قید نبا آئے اے پردے سے ویرن اٹھے بھین کو جا گل لا ہائے اے پردے سے
پھر آدھی مزار دی آئی آکے قبر کو ہاں نالیس روکی آدھی ہکا چادر ہے وہ منگ دی رہیاں چھتری شہرہ دے بیچ گئیاں موہوں وال نالے لکا ہاں ہائے ہائے حسین پردے سے اے ویرانے میں کو ہن آخدا تیری قید رہا ہے میرا بخت اقبال